سائر سير ۾، مدد ٿي ميهار. مان ٻڌايان ٿو، تون لڪائين ٿو، جوئي تنهنجي دجال جهڙي آ. سڄو راڄ آهي ۽ آئون به ڪرڻ آيو آهيان مشڪري. اوهان کي شڪ اجايو آ، اسين شاعر وڏا آهيون، لکي صنفون سگهون ٿا سڀ بحر ۾ پر جڏا آهيون. زال جي فرماس نه پوري سگهيس مان، پادر مائيء کان کارائي ڇڏيائون، مهانگائي وڏي يار وڌائي ڇڏيائون. وا زال سهڻي ڪا زال ملي ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ، مار پوي منهين هاٿي جيڏي قهر ٿيو پر سال ملي آ. اولهه کان سج اڀريو، مون هن جي ڪئي دعوت، ٽي ڏينهن ڪجهه نه کاڌم، ايڏي خوشي ۽ راحت، مينيو پڇم چيائين، بس چانهه هڪڙي چئي آ، حبيبي هيا هيا، حبيبي هيا. آيا آس ٿيام، ٻاروچا ڀنڀور ۾، پسي پهر پنهونء جي، نهسي نيڻ ٺريام، گوندر وسريام، سکن شاخون ڪڍيون. شاهه سائين جي وائي مان ۾ عاشق سولنگي صاحب کي گذارش ڪندس ته هو اچن ۽ جي شاهه سائين جي وائي پيش ڪن. يار ساهڙ سائر سير ۾، مدد ٿي ميهار. اونها تڙ اتان گتڙ اولي مون آڌار، ساهڙ سائر سير ۾، مدد ٿي ميهار. ميهر يار، مدد ٿي ميهار. ڏينهن ڏهيلا ڏم سين، ڏينهن ڏهيلا ڏم سين، آهيان آهان ڌار. ساهڙ سائر سير ۾، مدد ٿي ميهار. ڪاري رات ڪچو گهڙو، ڪاري رات ڪچو گهڙو، توڏي اچيء تنوار، توڏي اچيء تنوار يار، ساهڙ سائر سير ۾، مدد ٿي ميهار. سنڀوڙو سيڻاهه سين، سنڀوڙو سيڻاهه سين، سگهو رس سنگهار، سگهو رس سنگهار يار. ساهڙ سائر سير ۾، مدد ٿي ميهار. تار ترنديس پرين پسنديس، تار ترنديس پرين پسنديس، ويندس وٽ وڇار، ويندس. وٽ وڇار يار، ساهڙ سائر سير ۾، مدد ٿي ميها آ آ. ڪئي پيار ۾ هئي سزا آخري جا. ڪئي پيار ۾ هئي سدا آخري جا. اڳي ڪين تو وٽ ڀري حاضري جا. نه ڪر حڪم ڀريل تون کيسا ڏسي، انهن ۾ پيل هن پنا شاعري جا. ڪئي پيار ۾ هئي سدا آخري جا، اڳي ڪين تو وٽ ڀري حاضري جا. نه ڪر حڪم ڀريل تون کيسا ڏسي، انهن ۾ پيل هن پنا شاعري جا. عرض ڪيو اٿم، رڳو عشق ۾ پئي ٿي گهاري لڳي. رڳو عشق ۾ پئي ٿي گهاري لڳي، محبت به ڄڻ ٿي اڌاري لڳي، اصل چهرو ميڪ اپ ڇڏي ٿو لڪائي ٿي، گهر واري پنهنجي به ڌاري لڳي. رڳو عشق ۾ پئي ٿي گهاري لڳي، محبت به ڄڻ ٿي اڌاري لڳي، اصل چهرو ميڪ اپ ڇڏي ٿو لڪائي ٿي، گهر واري پنهنجي به ڌاري لڳي. جڏهن اڳ ڪنهن ساڻ ملندا هياسين. جڏهن اڳ ڪنهن ساڻ ملندا هياسين، چوندو هو خوش ٿي ته ڀائو شڪر آ. جڏهن اڳ ڪنهن ساڻ ملندا هياسين، چوندو هو خوش ٿي ته ڀائو شڪر آ، مگر هاڻي جنهن کان پڇون حال ٿا سو ڪري ٻوٿ ڀيلو چوي ٿو شگر آ. رات هن او پيار مان مرڪي ڏٺو. رات هن او پيار مان مرڪي ڏٺو، موناليزا وانگيان مورت لڳي. رات هن او پيار مان مرڪي ڏٺو، موناليزا وانگيان مورت لڳي، صبح جو ميڪ اپ لهڻ کان پوء هو هوبهو جنڙي سندي صورت لڳي. توهان سان ڪچهري برقرار هوندي ۽ هاڻي آئون گذارش ڪندس شاعري پيش ڪرڻ جي لاء محترم خالد چانڊيو صاحب جن کي ته هو اچن ۽ اچي پنهنجي شاعري پيش ڪن. سائين خالد چانڊيو صاحب. جنگ جهيڙي جنجال جهڙي آ. جنگ جهيڙي جنجال جهڙي آ. زال گهر ۾ ڌمال جهڙي آ. جنگ جهيڙي جنجال جهڙي آ، زال گهر ۾ ڌمال جهڙي آ، روز ڀلجان ٿو پنهنجي ساليء تي، روز ڀلجان ٿو پنهنجي ساليء تي، ڇا ڪريان منهنجي زال جهڙي آ. روز ڀلجان ٿو پنهنجي ساليء تي، ڇا ڪريان منهنجي زال جهڙي آ. ۽ عرض ڪيو ته منهنجي وارن جي ڪهڙي صورت آ، منهنجي وارن جي ڪهڙي صورت آ، ڇا پڇين ٿو پلال جهڙي آ. منهنجي وارن جي ڪهڙي صورت آ، ڇا پڇين ٿو پلال جهڙي آ. ۽ عرض ڪيو ته جوئي جا سڀ مريد هوندا آهن، هي سڀ به هي سڀ به. جوئي جا سڀ مريد هوندا آهن، منهنجي حالت به بال جهڙي آ. جوئي جا سڀ مريد هوندا آهن، منهنجي حالت به بال جهڙي آ. هاڻي هو هاڻي هيء ڪرڻو اٿئي. هاڻي هو هاڻي هيء ڪرڻو اٿئي، زال گهر ۾ گهڙيال جهڙي آ. هاڻي هو هاڻي هيء ڪرڻو اٿئي، زال گهر ۾ گهڙيال جهڙي آ. ڪانه گذري ٿي زندگاني هيء. ڪانه گذري ٿي زندگاني هيء، هڪ گهڙي هڪڙي سال جهڙي آ. هن جا هٿيار اڻ ڳڻيا آهن. هن جا هٿيار اڻ ڳڻيا آهن. منهنجي قسمت سوال جهڙي آ. ياسر قاضي جو ننڍو ڀاء محترم ناصر قاضي کيس گذارش آهي ته هو اچي پنهنجو شعر پيش ڪري. ان کان اڳ آء امام الدين ضامن جو توهان کي شعر ٻڌايان ٿو. عشق ۾ تنهنجي مٺا ريزو مٽايو ٿو وتان، ٻارڙن جو ڌڻ پٺيان پنهنجي لڳايو ٿو وتان. پهريون قطعو عرض آهي. ته چشمو لڳائي منهنجو پڙهيو جو مشاعرو. چشمو لڳائي منهنجو پڙهيو هو مشاعرو. ڪجهه اکر نوان منهنجي پني تي نچڻ لڳا. چشمو لڳائي منهنجو پڙهيو هو مشاعرو. ڪجهه اکر نوان منهنجي پني تي نچڻ لڳا. چشمي جي مرر تي جو ٻه ٽپڪا ها ليڪ تي. چشمي جي مرر تي جو ٻه ٽپڪا ها ليڪ تي. وائي کي توائي جو پڙهيو سڀ کلڻ لڳا. چشمو لڳائي منهنجو پڙهيو هو مشاعرو. چشمو لڳائي منهنجو پڙهيو هو مشاعرو. ڪجهه اکر نوان منهنجي پني تي نچڻ لڳا. چشمي جي مرر تي جو ٻه ٽپڪا ها ليڪ تي. وائي کي توائي جو پڙهيو سڀ کلڻ لڳا. هڪڙو مزاحيه نظم آهي. عرض ڪيم ته ڪنهن پل ڪري ٿي ڪاوڙ، ڪنهن پل ڪري ٿي آڪڙ. ڪنهن پل ڪري ٿي ڪاوڙ، ڪنهن پل ڪري ٿي آڪڙ. ڪنهن پل لڳي ٿي ماکي، ڪنهن پل لڳي ٿي ماڪڙ. اکين تي مون رکيا آهن هن جا سڀئي رويا، حبيبي هيا هيا، حبيبي هيا هيا. ڪنهن پل ڪري ٿي ڪاوڙ، ڪنهن پل ڪري ٿي آڪڙ. ڪنهن پل لڳي ٿي ماکي، ڪنهن پل لڳي ٿي ماڪڙ. اکين تي مون رکيا آهن هن جا سڀئي رويا، حبيبي هيا هيا، حبيبي هيا هيا. ۽ مون حال دل ڪيو هو ڄڻ پير تي ڪهاڙو. مون حال دل ڪيو هو ڄڻ پير تي ڪهاڙو، جو هن جي موٽ منهنجي ڪم جو ڪيو ڪٻاڙو. مون هن کي چيو پياري، هن مون کي چيو ڀئيا، حبيبي هيا هيا، حبيبي هيا هيا. عرض ڪيم ته گهر ڏي سندس ويو هوس مان واعدي مطابق. گهر ڏي سندس ويو هوس مان واعدي مطابق، پر دون ۾ لڳي ويو والد سندس منافق. مروان تنهن ٻڌايو ڪاليج نڪري وئي آ، حبيبي هيا هيا، حبيبي هيا هيا. ۽ اولهه کان سج اڀريو، اولهه کان سج اڀريو، هن منهنجي ڪئي دعوت. اولهه کان سج اڀريو، هن منهنجي ڪئي دعوت. ٽي ڏينهن ڪجهه نه کاڌم، ايڏي خوشي ۽ راحت. اولهه کان سج اڀريو، مون هن جي ڪئي دعوت، ٽي ڏينهن ڪجهه نه کاڌم، ايڏي خوشي ۽ راحت، مينيو پڇيم چيائين، بس چانهه هڪڙي چئي آ، حبيبي هيا هيا، حبيبي هيا. ۽ عرض ڪيم ته منهنجي اکين ۾ هن جا بس خال ئي وسن ٿا. منهنجي اکين ۾ هن جا بس خيال ئي وسن ٿا. مون کي گهران اجايا ٻيا آپشن ملن ٿا. مون کي نه مور گهرجن، سنبل، سني، سميا، حبيبي هيا هيا، حبيبي هيا هيا. ۽ آخري شعر آهي ته شادي ڪيان مان هن سان، ٿئي آس دل جي پوري. شادي ڪيان مان هن سان. ٿئي آس دل جي پوري، دعوت ڏئي گهرايان، سنگت سڄي سموري، راڳي گهرايان سنڌ جا، فنڪار ۽ گويا، حبيبي هيا هيا، حبيبي هيا. آئون گذارش ڪندس چاچي عاشق سولنگي صاحب کي ته هو اچي ۽ پنهنجي مختصر کان ڪم وٺي. خير آهي اڃا ڀينگ ٿيندي. مڙئي خير آهي تباهي به مچندي. مڙئي خير آهي اڃا ڀينگ ٿيندي. هلي چنڊ تي ٿا ڪا دنيا وسايون هلي چنڊ تي ٿا ڪا دنيا وسايون. سنڌو پئي وهندي سنڌو پئي وهندي. مڙئي خير آهي اڃا ڀينگ ٿيندي. لڏيون هند ۽ يورپ عرب ڏي مڙيئي. لڏيون هند ۽ يورپ عرب ڏي مڙيئي. نئين قوم ٺهندي نئين قوم ٺهندي. مڙئي خير آهي اڃا ڀينگ ٿيندي. جني واهه ناهي ڀڄڻ جي ڪيڏانهين جني واهه ناهي ڀڄڻ جي ڪيڏانهين اها خلق ڪسندي اها خلق ڪسندي مڙئي خير آهي. اسان کي آ ڀڄڻو، پنهنجو پيٽ ڀرڻو، اسان کي آ ڀڄڻو، پنهنجو پيٽ ڀرڻو، نه جي جوء جيئندي، نه جي جوء جيئندي، مڙئي خير آهي، ڪيون ڪي ڪيون قيد پنهنجون، پراين سان پرڻو، ڪيون قيد پنهنجون، پراين سان پرڻو، اتي اتي ڄنگهه ڀڄندي، مڙئي خير آهي. سائين ڊاڪٽر عزيز ٽالپر صاحب. پيري جا پار ٻڌو اڄ، درد نزار ٻڌو اڄ. عمر به ٿي وئي آسي، مت به وئي آ کسي. رڳو اچن ٿا خار، ٻڌو اڄ يار، پيري جا پار. گنج به وئي آ گسي، طبيعت به ٿي وئي آ خسي. رڳو تارين جا اروار، ٻڌو اڄ يار، پيري جا پار. ماني ۾ ملي ٿي لسي، ماني ۾ ملي ٿي لسي، زال به نٿي ڏئي چسي. مون کان سمهي ٿي ڌار، پيري جا پار، ٻڌو اڄ يار. هلندي کايان ٿو ٿاٻا، هلندي کايان ٿو ٿاٻا، کائي نٿو سگهان مان کاڄا، ڏندڙا بچا اٿم چار، پيري جا پار، ٻڌو اڄ يار. هلندي کايان ٿو ٿاٻا، کائي نٿو سگهان مان کاڄا، ڏندڙا بچا اٿم چار، پيري جا پار، ٻڌو اڄ يار. ڪيئن چڙهان مان چاڙهي، ڪيئن چڙهان مان چاڙهي، چڙهندي ڏڪيم ٿي ڏاڙهي. ڪيئن چڙهان مان چاڙهي، ڏڪندي چڙهندي ڏڪيم ٿي ڄاڙي. رڳو لٺ تي آهي بار، پيري جا پار، ٻڌو اڄ يار. ڪپڙا به ڏنا اٿم نيلامي، ڪپڙا به ڏنا اٿم نيلامي، عزيز سڀ ٿي ويا حرامي. ڪپڙا به ڏنا اٿم نيلامي، عزيز سڀ ٿي ويا حرامي. ڦاٽل اٿم سلوار، پيري جا پار، ٻڌو هوشيار، پيري جا پار، ٻڌو هوشيار. اڄ ته سمهان ٿو بي فڪرو ٿي. اڄ ته سمهان ٿو بي فڪرو ٿي. نيٽ تي هن سان چيٽ ٿي وئي آهي. اڄ ته سمهان ٿو بي فڪرو ٿي. نيٽ تي هن سان چيٽ ٿي وئي آهي. زيپٽ ٿي ويا توتي پادر. زيپٽ ٿي ويا توتي پادر. تو ڪيئن سمجهيو ته سيٽ ٿي وئي آ. زيپٽ ٿي ويا توتي پادر. تو ڪيئن سمجهيو سيٽ ٿي وئي آ. اڄ به چوين ٿي پيزا کاوان. اڄ به چوين ٿي پيزا کاوان. ڊيٽ ته ڏس، ڊيٽ ڇا ٿي وئي آ. تاريخ، تاريخ ته ڏس، پڇاڙي واري تاريخ ها، ڊيٽ ته ڏس، ڊيٽ ڇا ٿي وئي آ. هاڻي جواني ڇا سان ڀيٽيان، رک بڻيل سگريٽ ٿي وئي آ. ڳالهه ڳالهه تي جهڙپون جهيڙا. ڳالهه ڳالهه تي جهڙپون جهيڙا. چي واري سلفيٽ ٿي وئي آ. گهر جڏهن مان ٿو اچان روز ڪڙڪا ٿي ڪري. گهر جڏهن مان ٿو اچان روز روز ٿي ڪڙڪا ڪري. چپٽي سندس تي ٿو نچان روز ٿي ڪڙڪا ڪري. ماني پچائڻ کان وٺي ڪپڙا به ڌوئان وقت تي. ماني پچائڻ کان وٺي ڪپڙا به ڌوئان وقت تي، جيئن چوي تيئن ٿو ڪريان روز ٿي ڪڙڪا ڪري. مون کان شيون ٿي هوء وٺي هر مهيني چيڪ تي. مون کان شيون ٿي هوء وٺي هر مهيني چيڪ تي، جڏهن پگهار جو پڇان روز ٿي ڪڙڪا ڪري. ٻاهر آهيان مڙس ماڻهو گهر هلي ٿي ڪين ڪين. ٻاهر آهيان مڙس ماڻهو گهر هلي ٿي ڪين ڪين. هن اڳيان ٻانهون ٻڌان روز ٿي ڪڙڪا ڪري. روز ٿيو روز ٿو ڪٽجي پپو ڪڏهن ڏوئي ڪڏهن ويلڻ. روز ٿو ڪٽجي پپو ڪڏهن ڏوئي ڪڏهن ويلڻ. روز ٿو سٽجي پوان روز ٿي ڪڙڪا ڪري. مهرباني. خدا کان. ته پنهنجي زاري آ. واپڊا کان ته پنهنجي زاري آ. لوڊ شيڊنگ سدائين جاري آ. لوڊ شيڊنگ سدائين جاري آ. واپڊا کان ته پنهنجي زاري آ. خاص ڪري اسان جي دادو ۾ اها حالت وڏي آ. هو دل چوي ٿي ته ڪو جنريٽر وٺان. دل چوي ٿي ته ڪو جنريٽر وٺان. پر جنريٽر چون ٿا خواري آ. پر جنريٽر چون ٿا خواري آ. ميٽر وارا ميٽر وٺي ڦاٿا. ميٽر وارا ميٽر وٺي ڦاٿا. ڪنڊيء وارن جي ٿي بهاري آ. ڪنڊيء وارن جي ٿي بهاري آ. لوڊ شيڊنگ سدائين جاري آ. واپڊا کان ته پنهنجي زاري آ. سولر وارا ڇڏائي جان ويا. سولر وارا ڇڏائي جان ويا. بجلي وارن جي گهر انڌاري آ. بجلي وارن جي گهر انڌاري آ. محترم ساجد ٽکڙائي صاحب جن کي ته هو اچن ۽ اچي پنهنجو شعر پيش ڪن. سائين ساجد ٽکڙائي صاحب. ڊجيٽل عشق ۾ ٿوري عمر کان بس چڙهي وياسين، ڏسي منظر کي جوشيلا جواني سان جڙي وياسين. لکڻ ۾ فل جڏا آهيون، لکڻ ۾ فل جڏا آهيون، هلايون نيٽ پر فرفر. لکڻ ۾ فل جڏا آهيون، هلايون نيٽ پر فرفر، اکر سڀ ياد شڪلين سان ڪري هاڻي چڙهي وياسين. غمن کي چاهه ۾ ٻوڙي کلايوسين ته ماڻهن کي. غمن کي چاهه ۾ ٻوڙي کلايوسين ته ماڻهن کي، مگر وچ ڪوپ ۾ پاپي جيان کلندي سڙي وياسين. تکا ٻوٽيون ڀريندي ڀت ڏٺو دوست ڪنهن دعوت ۾. تکا ٻوٽيون ڀريندي ڀت ڏٺو ڪنهن دوست ته دعوت ۾. ڦري شاپر جڏهن زوري انهيء کان پوء وڙهي پياسين. شگر جي خوف کان يارو وڏي پرهيز ۾ آهيون. شگر جي خوف کان يارو وڏي پرهيز ۾ آهيون، مگر حلوو ڏسي ڳاڙهو اصولن کان مڙي وياسين. ڏسي فلٽر ٿيل چهڙو ڪئين ارمان جاڳي پيا. ڏسي فلٽر ٿيل چهڙو چهرو ڪئين ارمان جاڳي پيا. جڏهن هوء روبرو آئي ته لڙڪن ۾ لڙي وياسين. وڏي گرمي ستائي ڏينهن وري بجلي نه راتين جو ڳڻي تارا ماري مڇر حياتيء مان اڙي پياسين. کنياسين قرض ڪي ٻيڻا بجيٽ جي آسري ساجد. کنياسين قرض ڪي ٻيڻا بجيٽ جي آسري ساجد. ٻڌي 7% يارو فڪر ۾ بس لڙي وياسين. هاڻي آئون گذارش ڪندس محترم ساجد سنڌي صاحب کي ته هو اچي. شاعر هان ڪجهه ٻڌو، شاعر هان ڪجهه ٻڌو، نه نه ڪن هي يار ٿا، ڪيئن اچان تنهنجا به ڪن. ڪيئن اچان تنهنجا به ڪن ماما ماما ٻار ٿا. روز اچن سالا ٿا، ڄڻ ته لڳن ڀالا ٿا. توکان وڌ او مومل، توکان وڌ او مومل، وڻن تنهنجا والا ٿا. سس جا تون سور نه پڇ، پٽجن ميڄالا ٿا. تازي تازي عيد گذري آ. محبوب جي ٻڪر تي، محبوب، محبوب سنڌي نه. روز ڊيڄاري ٻڪر تنهنجو، روز ڊيڄاري ٻڪر تنهنجو، ڏند ڏيکاري ٻڪر تنهنجو. گهوٽ وڻجي عيد تي آيو. اتي ٻڌايان ٿو. گهوٽ بڻجي عيد تي آيو، سڱ سنواري ٻڪر تنهنجو. ٻوٿ تي ڪپڙو ٻڌو پوء به. ٻوٿ تي ڪپڙو ٻڌو پوء به، لت الاري ٻڪر تنهنجو. ڪوفتا قيما تڪا ٺاهي. ڪوفتا قيما تڪا ٺاهي. زال ٿي ڳاري ٻڪر تنهنجو. ان مهانگو پيٽ آ خالي. ان مهانگو پيٽ آ خالي، پاڻ ٿو ماري ٻڪر تنهنجو. ائين ئي شاعر شعر پڙهيا. ائين ئي شاعر شعر پڙهيا، جيئن ٻاڪاري ٻڪر تنهنجو محبوب. محترم طالب ڀنڀرو صاحب. سورن ۾ آ ٻچڙي وال. سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ گذري ٿو سال. عيد کان اڳ آئي مهنگائي، پورهيت ويٺي جان جلائي. هر روز لڳي پئي آ هڙتال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. مڇي مهانگي، گوشت مهانگو، سبزي مهانگي، اٽو مهانگو، هيڏي مهانگي ٿي وئي دال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. پنجين روپين نٿا ملن پڪوڙا، هر ڪو ڪري ٿو رڳو هاء گهوڙا. پنجين روپين نٿا ملن پڪوڙا، هر ڪو ڪري ٿو رڳو هاء گهوڙا. بدحاليء ڪيو آهي بي حال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. گنجا ٺوڙها حاڪم آهن، ٺاهه ٺڳيء جا ويٺا ٺاهن. گنجا ٺوڙها حاڪم آهن، ٺاهه ٺڳيء جا ويٺا ٺاهن. ڪنهن کي ٻڌائي پنهنجو حال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. بجلي مهانگي، گئس مهانگو، لاهي ڇڏ تون سر جو سانگو. جيئڻ به ٿي ويو آ جنجال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. پگهار جا پئسا ٿي ويا پورا، سس سهرو آيا سالا سمورا. پگهار جا پئسا ٿي ويا پورا، سس سهرو آيا سالا سمورا. گهر ۾ لڳو پيو آ ٻائيتال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. ٻچڙن سان سوڌو کائي ويٺي، ماني مڙس کان لڪائي ويٺي. ٻچڙن سوڌو کائي ويٺي، ماني مڙس کان لڪائي ويٺي. ڪونه ڪري ٿي هن جو خيال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال، سورن ۾ آ ٻچڙي وال. ادي کي گذارش آهي ته هو اچن ۽ اچي پنهنجو چوسٽو پيش ڪن. محترمه سلميٰ تبسم لاشاري صاحبه. بجلي مائي جو وڏو مان آهي. گئس سائين جو به وڏو شان آهي. بجلي مائي جو وڏو مان آهي. گئس سائين جو به وڏو شان آهي. ٻاراڙي ڇڏي شهر آيس. حيدرآباد ۾ حال ٿيو بيحال آهي. ٻاراڙي ڇڏي شهر آيس. حيدرآباد ۾ حال ٿيو بيحال آهي. ٿي خوش هيس مائي بجلي جو ساٿ هوندو. گئس سائين به ذليل ڪري ڄڻ پاتال هليو ويو آهي. ٿي خوش هيس مائي بجلي جو ساٿ هوندو. گئس سائين به ذليل ڪري ڄڻ پاتال هليو ويو آهي. آئون گذارش ڪندس سائين خيال کتري صاحب جن کي ته هو اچن ۽ اچي پنهنجو شعر پيش ڪن. سائين خيال کتري صاحب. رهي هر وقت حسرت هئي. رهي هر وقت حسرت هئي، سڄڻ پنهنجي وفا ڏيندو. خبر پر ڪين اهڙي هئي، کڻي دل بي وفا ڏيندو. رهي گلزار گلڙن سان، سدائين پاڻ مهڪي پر. رهي گلزار گلڙن سان، سدائين پاڻ مهڪي پر. کڻي آئي ککا کارا، اسان کي ٽوڪرا ڏيندو. وصالن جون ڪري خبرون گهرائي رات جي پل ۾، خبر ڪهڙي ستل هوندو اسان کي کونگهرا ڏيندو. رهيون سرخي لڳل چپڙا چمڻ جون چاهتون آهن. وچان هڪڙي رڳو ڀتڙي کنيل گهرڙن ٻنهي کي. وچان هڪڙي رڳو ڀتڙي کنيل گهرڙن ٻنهي کي هئي، هئي ڪل ڪانه وڪڻي گهر وڇوڙو دانء مان ڏيندو، عمر کتري وئي ساري. مگر ڪجهه آسرو آهي، اچانڪ مان لقا پنهنجو، اچي مون کي لقا ڏيندو. رهي هر وقت حسرت هئي، سڄڻ پنهنجي وفا ڏيندو. خبر پر ڪين اهڙي هئي، کڻي دل بي وفا ڏيندو. توهان جي مهرباني. آئون گذارش ڪندس محترم ابراهيم کوسو صاحب جن کي ته هو اچن اچي پنهنجو شعر پيش ڪن. منهنجون پياريون ڏين گاريون ڏين پٽڪا اڃا تائين. پٺا منهنجا جتيون تن جون ٿين سٽڪا اڃا تائين. ٻه زالون سسون ساليون ڀڄي تن کان وڃان ڪيڏانهن. لاچاري ۽ خواري جا آهن ڦٽڪا اڃا تائين. مٿو منهنجو گنجو آ ٿيو پٽيا هي وار هن پيارين. پڇان جيڪر لاهي پادر ڏين دڙڪا اڃا تائين. هڻن سوٽا ڏين گهوٽا تڏهن ريهون ڪريان ٿو مان. هڻن سوٽا ڏين گهوٽا تڏهن ريهون ڪريان ٿو مان. دردن ۽ سورن جا آهن الڪا اڃا تائين. سائين غزل اڃا پيو آ. اڇا نه ٻڌايان ٻڌايان اڇا ٺيڪ آ. واه زال سهڻي ڪا زال ملي ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ. واه زال سهڻي ڪا زال ملي ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ. مار پوي موئي هاٿي جيڏي قهر ٿيو پر سال ملي آ. هڪ رنگ ڪارو ٻيو چپ پنهنجا. هڪ رنگ ڪارو ٻيو چپ پنهنجا وري سرخي سان ڪري لال ملي آ. واه زال سهڻي ڪا زال ملي ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ. گهر ۾ گهر جي ملڪا مون سان. گهر ۾ گهر جي ملڪا مون سان ٿي روز ڪري ٻائتال ملي آ. هيء مار پوي موئي هاٿي جيڏي قهر ٿيو پر سال ملي آ. مون ته گهوري ٿئي ململي بخملي. آ مون ته گهوري ٿئي ململي بخملي پر مقدر ۾ ترپال ملي آ. وا زال سهڻي ڪا زال ملي ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ. مهرباني سائين. آ هوش مون کي به ڪونه هو پيارا. هوش مون کي به ڪون هو پيارا، ڀوري هي به بتال ملي آ. واه زال سهڻي ڪا زال ملي، ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ. هي جيون منهنجو روز جلي ٿو، هي جيون منهنجو روز جلي ٿو، ڄڻ ٽانڊن جو ٿال ملي آ. واه زال سهڻي ڪا زال ملي، ڄڻ مينهن ڀٽاري چال ملي آ. مار پوي موئي هاٿي جيڏي، قهر ٿيو پر سال ملي آ. مهرباني سائين. قاضي احمد کان ڪهي آيل دوست سائين نواز ملاح صاحب جن کي گذارش ڪندس ته هو اچن ۽ اچي پنهنجو شعر پيش ڪن. ايترو گوشت مليو، ٿيلهيون ڀري ٺاهي ٻڌم. گهر اڳيان ڇيلو رڳو مسواڙ تي ڪاهي ٻڌم. ايترو گوشت مليو، ٿيلهيون ڀري ٺاهي ٻڌم. گهر اڳيان ڇيلو رڳو مسواڙ تي ڪاهي ٻڌم. نه ڪو مڱ ۽ مٽر آهي، نه ڪو آلو بصر آهي. نه ڪو مڱ ۽ مٽر آهي، مخلص سائين. نه ڪو مڱ ۽ مٽر آهي، نه ڪو آلو بصر آهي. اسان جو پيار مرچ ۽ پڪوڙن جي چهر آهي. اسان وٽ هڪڙو غزل مهر ڊٻائيء جو مشهور ٿيو آ ته ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ، زندگي آ يا مشڪري آ. انهيء تي پيروڊي آ، پيروڊي ۾ لکيو اٿم، سائين نسيم وٽ آهن. زال پيڪن مان واپس وري آ. زال پيڪن مان واپس وري آ، هاڻي هڪڙي گهڙي به ڳري آ. زال پيڪن مان واپس وري آ، هاڻ هڪڙي گهڙي به ڳري آ. چڪن روسٽ خود کائي ڇڏي ٿي. چڪن روسٽ سڀ کائي ڇڏي ٿي، دال مون لاء رکي بس ذري آ، زال پيڪن مان واپس وري آ. اوڙو پاڙو ٿو سمجهي سياڻي، اوڙو پاڙو ٿو سمجهي سياڻي، مان ٻڌايان قسم سان چري آ، زال پيڪن مان واپس وري آ، هاڻي هڪڙي گهڙي به ڳري آ. مان ڪنوارو ئي هجان ها ته بهتر. مان ڪنوارو ئي هجان ها ته بهتر هئي ڏائڻ جا سمجهيم پري آ. هاڻ هڪڙي گهڙي به ڳري آ. عبد هر هڪ اندر ۾ سڙيل آ. عبد هر هڪ اندر ۾ سڙيل آ. بس ڪويتا سڄي مشڪري آ. زال پيڪن مان واپس وري آ. هاڻ هڪڙي گهڙي به ڳري آ. سڀ ڪو سمجهي ٿو مان چريو آهيان. سڀ ڪو سمجهي ٿو مان چريو آهيان. عشق جي عمر آ جو اچي کريو آهيان. سڀ ڪو سمجهي ٿو ته مان چريو آهيان. عشق جي عمر آ جو کريو آهيان. هن لکيو صرف هاء ميسيج ۾. هن لکيو صرف هاء ميسيج ۾. ڏينهن ٽي چار آئون ٺريو آهيان. چشمون ڳوليان ٿو چشمون پائي. چشمون ڳوليان ٿو چشمون پائي. اهڙو هاڻي ٿي ويو آهيان. عبد پيري نه عشق کي روڪي سگهي. عبد پيري به عشق نه روڪي سگهي. ٻه ڀيرا پادر کائي وريو آهيان. سڀ ڪو سمجهي ٿو مان چشمون. نڪي گوشت مرغي نڪي دهي واپرايون. نڪي گوشت مرغي نه دهي واپرايون پٽاڙن جي ڀاڄي کٽولن تي کائون. پٽاٽا سستا ٿي ويا آهن هينئر. اها نڪي گوشت مرغي نه دهي واپرايون پٽاڙن جي ڀاڄي کٽولن تي کائون. اها دال سڳوري به وڏي اگهه تي پهتي. اها دال سڳوري به وڏي اگهه تي پهتي، بصر مرچ چٽڻيء تي ويلو ڊپايون، ٻٽالن جي ڀاڄي کٽولن تي کائون. نياز ملاح عرف نٿو نماڻو. جيڪو گهر ٿو کائي مار. جيڪو گهر ٿو کائي مار ۽ پرچائي ٻار، اهو هٿ مٿي ڪري. جيڪو گهر ٿو کائي مار، پرچائي ٻار، اهو هٿ مٿي ڪري، پڄي زال جي اشاري ڊوڙ ۽ هيٺاهيون ڪري کوڙ، اهو هٿ مٿي ڪري. ڇا جا ٽوپي وارا تون ڀلي مٿي ڪري سگهين ٿو. جيڪو پنهنجي زال جي آهي چنبي ۾. جيڪو پنهنجي زال جي آهي چنبي ۾، ڄڻ هٿ اٿس ٽرانسفارم ٿنڀي ۾. جيڪو هر هر هٿڙا ٻڌي اڳيان زال جي ڏڪي، اهو هٿ مٿي ڪري. جيڪو پينگهي ۾ لوڏي ٻار ٿو سمهاري. سائين نواز! جيڪو پينگهي ۾ لوڏي ٻار ٿو سمهاري، ويجهڙا هڻي ٿو سجڙا اڀاري، جنهن جي زال ڪري ٿي ننڊون، ڏئي ڦوڪون. اهو هٿ مٿي ڪري. ٿو الهه تلهه کائين تڏ باڊي ويو ٺاهي آهين. ٿو الهه تلهه کائين تڏ باڊي ويو ٺاهي آهين. دعوت ڪا يا شادي سڏ ملي ٿو. ڀاڳ صفا تنهنجو پوء کلي ٿو. ٿو ٻنهي هٿن کي هلائين تڏ باڊي ويو ٺاهي آهين. اوبر سوبر پارون ٿي ڪا بچندي آهي گهر ۾ جيڪا. تنهن کي ٻاهرين کان پوء ٿو وڄائين، تڏ باڊي ويو ٺاهي آهين، ٿو الهه تلهه کائين. جان کي ڏين وڏو ڊوز ٿو، جان کي ڏين وڏو ڊوز ٿو، هر ڀيري ڪرين اور لوڊ ٿو، خيال جان جو رکندو ناهين، تڏ باڊي ويو ٺاهي آهين. کائڻ ۾ آهين سچر سوايو. کائڻ ۾ آهين سچل سوايو، چٽ ڪرين ٿو جيڪو به آيو، نه ڪر ناهي نه ٿو نٽائين، تڏ باڊيرو ٺاهي آهين، ٿو الهه تلهه کائين. مٽاڻ مٺاڻ تي ته وڏو مارو اٿئي. مٺاڻ تي ته وڏو مارو اٿئي، جليبي ۽ حلوو پڪو يارو اٿئي، نه شڪر کان بي ٿو لوائين، تڏ باڊي ويو ٺاهي آهين، ٿو الهه تلهه کائين، تڏ باڊي ويو ٺاهي آهين. روز ٿئي ٿي هڪ چو ياري، ريس بڻيو آ ڳوٺ لاء خواري. روز ٿئي ٿي هڪ چو ياري، ريس بڻيو آ ڳوٺ لاء خواري. ڪڪڙ پالي ڪتا پالي، لوفر لچ سان هن جي ياري. پنهنجون پنج ڪيون ٿس شاديون. پنهنجون پنج ڪيون ٿس شاديون. هڪ الڳ آ ٻاهر واري. رنگ برنگي ڏند ڏيکاري. رنگ برنگي ڏند ڏيکاري. جنهن ۾ بدبو جي بيماري. لاڦون ڊاڙون وات وڏو ٿس. ورديء وارو نظر جي آيس. هٿ ڏڪنس ٿا پگهر جاري. الٽو سلٽو وڦلندو آهي. الٽو سلٽو وڦلندو آهي، جڏهن پيئي ٿو ڀنگ ڀٽاري. پوء به چون ٿا هاري ناري، رئيس ڪجين ڪا اڄ سرداري. گذارش ڪندس عبدالغفار ناچيز ميمڻ صاحب جن کي ته هو اچن اچي پنهنجو شعر پيش ڪن. مشڪري مشڪري رڳو مشڪري. مشڪري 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 رڳو مشڪري. سڄو راڄ آهي ۽ آئون به ڪرڻ آيو آهيان مشڪري. سواري چڙهيء جي لئه پجيرو هجي. سواري چڙهيء جي لئه پجيرو هجي. ڌڻي ڀل ته ايرو غيرو نٿو خيرو هجي. جبل سون جو ڪو هجي پاڻ وٽ ۽ تعداد زالن جو ڪثيرو هجي، گهٽ نه هجن. هجان مان بادشاهه دنيا سندو، هجان مان بادشاهه دنيا سندو ۽ نوڪر موالي ڪو وڏيرو هجي، نوڪر موالي ڪو وڏيرو هجي. وڏو ڦٽ ڦٽيء ۾ به آهي مزو. وڏو ڦٽ ڦٽيء ۾ به آهي مزو. ماڻهو پٺيان ويٺل ڀلي پاسيرو هجي. ڪهڙو الائي پڙهيو تو منتر آ. چيم ته ڪهڙو الائي پڙهيو تو منتر آ، جو رات ڏينهن فقط تنهنجو ئي تصور آ. جو رات ڏينهن فقط تنهنجو ئي تصور آ، چيم ته ڪهڙو الائي پڙهيو تو منتر آ، چيائين توکي ٿيو آ دماغ جو ڪو خلل، چيائين توکي ٿيو آ دماغ جو ڪو خلل، علاج ان جو چون ٿا گدوء جو بندر آ، علاج ان جو چون ٿا گدوء جو بندر آ، چيم ته توکي ڏسان ٿو ته دل ٿي ڌڙڪي تيز. چيم ته توکي ڏسان ٿو ته دل ٿي ڌڙڪي تيز، چيائين توکي چريا ٿيو بلڊ پريشر آ، چيائين توکي چريا ٿيو بلڊ پريشر آ، جو رات ڏينهن فقط تنهنجو ئي تصور آ. چيم ته تنهنجي جدائيء ۾ مان جهري پيو آن، چيائين هل ڙي بکيا تنهنجو حال بدتر آ. چيم ته سونهن جي سهڻي زڪوات ڏيندي ڪر. چيم ته سونهن جي سهڻي زڪوات ڪڍندي ڪر. چيائين تو لئه پسائي رکيو مون پادر آ. چيم ته ڪهڙو الائي پڙهيو تو منتر آ، جو رات ڏينهن فقط تنهنجو ئي تصور آ. چيائين توکي ٿيو آ دماغ جو ڪو خلل، علاج ان جو چون ٿا گدوء جو بندر آ.